H R G D news تي تازه ترين اپڊيٽس خبرن جو سلسلو جاري آهي. اپڊيٽ ڪندا هلون اوهان کي حيدرآباد کان جتي H R G D news جي رپورٽر دلدار علي ٻلال مطابق Hyderabad ۾ defence peace council Pakistan پاران پاڪ فوج زنده آباد جي عنوان سان حيدر چوڪ کان پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي. ريلي ۾ پاڪ فوج زنده آباد جا نعرا لڳايا ويا ۽ قومي نغمن جا گيت هلايا ويا. ريلي جي اڳواڻن ڊفينس پيس ڪائونسل پاڪستان جي صدر ملڪ محب الله خان ڪري رهيو هو. ريلي ۾ سياسي سماجي اڳواڻن مير ياسر ٽالپر، درگاهه سخي عبدالوهاب شاهه جيلاني جي گادي نشين سيد وسيم شاهه جيلاني، تاجر برادري جا اڳواڻ، ڊفينس پيس ڪائونسل پاڪستان جي مرڪزي ڊويزن، ضلعي ۽ تعلقي جي اڳواڻن ڄام قاسم لاکو، نثار ابڙو، انور ٻلال، ملڪ محمد عمر، جاويد سپيو سميت سوين سياسي سماجي اڳواڻن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ڊفينس پيس ڪائونسل پاڪستان جي صدر محب الله صحافين سان ڳالهائيندي چيو ته اسان جي ريلي پاڪ فوج جي حمايت ۾ ڪڍي وئي آهي، اسان جا جوان ملڪي سرحدن تي ملڪ جي دشمنن سان مقابلو ڪري رهيا آهن، ڪجهه ملڪ دشمن عناصر پاڪ فوج خلاف غلط لفظ استعمال ڪري رهيا آهن، اسين انهن کي ٻڌائڻ چاهيون ٿا ته پاڪ فوج خلاف غلط لفظ ڳالهائڻ بند ڪيا وڃن، اسان هر صورت ۾ پاڪ فوج جي حمايت جاري رکنداسين. پاڪ فوج جي ڪري اسان جو هي ملڪ سلامت آهي، اسان هر محاذ تي پنهنجي فوج سان قدم ۾ قدم ملائي بيهنداسين. ان موقعي تي درگاهه سخي عبدالوهاب شاهه جيلاني جي گادي نشين سيد وسيم شاهه جيلاني، ڄام قاسم لاکو، مير ياسر ٽالپر ۽ ٻين پڻ خطاب ڪيو. H R G D news تي هن وقت تائين بس ايترو ئي وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D news.